کراچی گل پلازہ شاپنگ سینٹر لگتگی آس توسی نہ بوتا، پلازہ ءِ ملبہ ءِ چست کنگ ءِ کار برجاہیں، ویل ءَ بیران بوتگیں مردمانی کچ 26 ءَ سر بیتگ، 75 مردم انگت بیگواہ اَنت۔ ریسکیو کارندہ 40 کلاک ءَ پد گل پلازہ ءِ ماڑی ءَ پترتگ اَنت۔ اولی منزل ءَ لاشانی کشگ ءِ کار سرجم کنگ بیتگ۔ کوئٹہ مصروف بیپاری دمگ پرنس روڈ ءَ واقع یک پلازہ ءَ آس چست بوتگ کہ ہمائی ءَ توسینگ بوتگ، تاہم کولنگ ءِ عمل برجاہ اِنت۔ ویل ءِ آسرا پلازہ ءَ قائم کمپیوٹر، موبائل فون، گارمنٹس ءَ ہوار بازیں دکان ستکگ ءُ پر بوتگ اَنت۔ ریسکیو حکام ءِ ردا آس توسینگ ءِ عمل ءَ فائر بریگیڈ شش جبکہ پی ڈی ایم اے چار گاڑیاں بار زرتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ صوبائی کابینہ ءِ 22می دیوان برجم دارگ بوتگ۔ دیوان ءِ تہا امن امان، گورننس، تعلیم، انتظامی اصلاحات ءِ درگت ءَ اہمیں ءُ تاریخ ساز فیصلہ کنگ بوتگ۔ کابینہ ءِ مسنگ پرسنز ءِ جیڑہ ءِ مستقل حل ءِ واستہ ہم ہاسیں فیصلہ کنگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، کے پی کے پاکستان ءِ یک انتہائی اہم اسٹریٹجک صوبہ اِنت، کے پی کے ءِ ناشرکاری ہلاف جنگ بازیں قربانی داتگ۔ صوبہ ءِ مہلوک ءُ سیکورٹی فورسز ءَ ملک ءِ سلامتی ءِ واستہ تاریخی کرد ادا کتگ۔ قومی ورکشاپ خیبر پختونخوا ءِ سیادی داروکیں شرکا گوں تران کنان ءَ مزن وزیر ءَ گوشتگ، کے پی کے مشکلیں جاور ءَ ابید افغان پناہ گیرانی مہمان نوازی کتگ۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ، سعودی عرب ءُ پاکستان ءِ نیام ءَ دفاعی کولبند ءَ ہچ دگہ ملکانی شمولیت ءِ فیصلہ نہ بیتگ۔ دوئیں ملکانی باہم شور ءُ صلاح ءَ چہ اے فیصلہ کنگ بیت۔ رسانکدراں تران کنان ءَ خواجہ آصف ءَ گوشتگ، دفاعی کمک ءَ ترکیہ ءُ دگہ ملک شامل بوت کناں۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ، وانگ ءُ زانگ ءِ دیمروی ءَ پرائیویٹ پڑ ءَ جوانیں کرد ادا کتگ، وانگ ءُ زانگ ءَ ابید ہچ وڑیں چاگرد دیمروی کت نہ کنت۔ سندھ سرکار وانگ ءُ زانگ ءِ پڑ ءَ ہاسیں دیمروی ءِ دلگوشی دئیگ ءَ اِنت۔ سندھ ءِ تعلیمی بورڈ ءِ نمبر سسٹم ختم کنگ بوتگ، نوکیں گریڈنگ نظام منظوری دیگ بوتگ۔ وزیر جامعات سندھ اسماعیل راہو ءَ گوشتگ، میٹرک ءُ انٹر ءِ واستہ نوکیں گریڈنگ نظام منظوری دیگ بیتگ۔ آئی ءِ ردا 40 درسد چہ کم نمبر زوروکیں نودربر فیل تصور کنگ باں۔